لاهية قلوبهم وأسروا النجوى الذين ظلموا هل هذا إلا بشر مثلكم أفتأتون السحر وأنتم تبصرون۔ بے سد انت آیانی دل و شپو شپو اش کت ہمایاں کہ آ ظالم اتنت، کہ نہ انت اے محمد بلے یک انسانے شمئے پیمیں۔ آیا ہنگتا شما کائیت سحر ءِ گورا و شما گندگا ات کہ محمد سحرگرے؟ نجوا شپو شپو کنگ بزاں سرگوشی، اسروا چہ سرا انت و آ ہوں چیرکانی ہبرا گوشنت۔ و اے دوئیں لبزانی یکجاگہ آیگ تاکید ءِ واسطہ انت کہ آیاں وتی شپو شپو ہنچیں جاگہا کت کہ کس آیانی ہبراں سرپد مہ بیت۔ تفسیر الکبیر للامام الرازی۔ بزاں اشی دراہیں صفت انسانی صفتاں، پمشا اے پیغمبرے بیت نہ کن و پیغمبر بیگ ءِ واسطہ فرشتہ بیگ المی انت۔ مکہ ءِ کافراں پیغمبر ءِ پیغمبری پمشا نہ منت کہ آ انسانے ءَ و مرچیگیں و مروچییں لہتے مسلمان ہوں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ انسان بیگا نہ مننت۔ غور و فکر کنوک زاننت کہ اشانی تہا و مکہ ءِ کافرانی تہا اے چیز ءِ تہا ہمرنگی است کہ اے ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ انسان بیگا نہ مننت و آیاں ہم ہمے گوشت کہ پیغمبر چون انسان بیت کن۔ بزاں اے نشانیاں کہ محمد صلی اللہ علیہ وسلم کاریت و پیش داریت، اے سحراں، بلے ہنگتا شما محمد صلی اللہ علیہ وسلم ءِ ہبرا قبول کنئے۔